ضلع کیچ کے علاقے ہوشاپ میں خاتون نور جان بی بی کی گرفتاری اور رہا نہ کرنے کے خلاف آج پانچویں روز بھی ہوشاپ کی خواتین نے تربت ٹو کوئٹہ سی پیک شاہراہ M8 کو بند کر کے روڈ پر دھرنا دیا۔ ایک خاتون اور معروف شخصیت حسین واڈیلا نے وش نیوز کو بتایا۔ ادا بازار بھی بن داتگ انت، ادا ہزاروں نوجوان بھی پیسرا شاں غائب کتگاں، انگا گاراں۔ زرینہ بلوچ مرچی تک بھی بازیاب نہ بیتا۔ اگاں اے راست گوشگ ءَ اتاں، گڑا ہزاروں مردم عدالت ءَ پرچہ نہ برتگ انت؟ بالکل دروگ بندگ ءَ۔ بلوچستان ءَ ماورائے عدالت ہر چیزے بیگیں، قانون ءِ سرا ہچ عمل نہ بیگیں۔ بلوچستان ءَ وحشتیں، بلوچستان ءَ جنگل ءِ قانونیں، بلوچستان ءَ چہ انسانیت ءِ سرگوست ءَ اے ملک۔ بلے مارا افسوس اش ایں کہ مئے اڑ، مئے ڈیمانڈ یک بے ننگیں حاکمانی گومیں۔ ما سرپد بیں آ یک فیملی نہ ایں۔ ما سرپد بیں نور جان تیوگیں باحیائیں بلوچانی گواریں۔ چو بے حیائیں بلوچ بھی مرچاں بازیں۔ ہما بے حیا کہ آیاں ترا بہا کتا، وتی لج و ناموس بہا کتا۔ آ وطن فروش بھی بازاں۔ بلے اے کسے آ لوگ ءِ مسئلہ نہیں، نی بلوچ ءِ مسئلہ ایں، تیوگیں بلوچ ءِ مسئلہ ایں۔ اور ادا نبی اے تیوگیں بلوچستان ءَ وسعت دئیگ بی۔ ما و ہر وہد ءَ مرچی 22 سال ایں، ما گوشاں 74 سال ایں، بلے 22 سال ایں ما انچیں مسئلہ ایں گوں دوچاریں، ما ہر روچ احتجاج ایں۔ بلوچ ءِ مات، بلوچ ءِ گوار، بلوچ ءِ بچ، بلوچ ءِ پت ہر روچ آس و چرا گوازینگ بیگ۔ لوگا مئے چک جتگاں، مئے لوگ پٹتگاں، بے گناہ مئے شہرے برتا مپت ہدا، ہرچی گپ گوشی دروگ انتی، دروگ بندیتے۔ کارچے نیستی کہ پیمادے پٹوکیتے۔ دروگ انتی، چی استی؟ ہاں۔ چی نہ کتگی، ہشکا نشتہ وتی لوگ توکا۔ وتی غریبی نشتہ، چی کتگی؟ ما شما اے زگریں روڈ سرا نشتگیں۔ انشاءاللہ تعالی جب تک مئے گوہاری نیاورتا، اے دھرنا۔ 5 روز سے مین روڈ کو بلاک کرنے سے مال بردار اور مسافر گاڑیاں پھنس گئی ہیں۔ دھرنا کے شرکا نے مطالبہ کیا کہ نورجان کی رہائی تک روڈ بلاک رہے گا اور احتجاج بھی جاری رہے گا۔ وش نیوز، کیچ۔